1.25 لکھ آئی تھئی۔ چار چار روٹیاں کھاتے ہیں، ٹھیک ہے۔ چار روٹیاں ہیں۔ تے روٹیاں کنڈ پچھے رکھ ݙتیاں جی۔ بھائی صاحب، اے روٹی ہے ساݙی۔ اے ݙیکھو۔ ہاں بھائی۔ اے روٹی ہے ساݙی۔ اے پردیس وچ اساں آئے پئے پنجاب دے علاقے، ڈیرہ اسماعیل خان دے لوک ہیں۔ اے یہ دیکھو، ادھر مزدوری تے آئے ہیں، مزدوری کرݨ آئے۔ ہݨ فارغ تھئے ہیں اساں کم چوں۔ ہک منٹ، روٹی مت پکاواں ݙے۔ ہاں، چھوڑ۔ ٹک ٹاک بݨاویں تے ایکوں زوم کریں، ہے نا؟ ایکوں زوم کریں، ولا ولا تے۔ ولا مسم نہ ونڄے۔ کٹ کر۔ بس صحیح ہے۔ جیڑھے بݨاوݨ دا موقع آوے نا۔ ہاں، بڑا کر جانے۔ صبر، صبر۔ بس ٹھیک ہے۔ ہاں، چلا۔ بریک لا چا سائیں، بریک لا چا، زور ݙے۔ کھڑ ڳئی ہے؟ ہاں۔ چلا۔ ہݨ چلا، ہݨ روٹی بڑی مکی۔ پکی ہے روٹی۔ اے ٹک ٹاک تے وݙی مزے دی روٹی بݨدی ہے، پہلے کہتا۔ اے آٹ ونڄ ہݨ۔ بݨیندا تاں ڈھاندا تاں ٹھیک ہے، نہیں تاں۔ آ روٹی کتر۔ آ میں۔ اے روٹی ٹھیک بڑی، بڑی پیاری روٹی ہے۔ یار، تیرا ہݨ بندہ مزے دا ہے۔